آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة من ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب یا اللہ پاک اسی درود پاک پڑھیا اسی درود پاک پیارے آقا رحمت للعالمین حضرت محمد صلی اللہ علیہ وسلم پاک دی بارگاہ چ ہدیتاں نذراناتاں پیش کرنے یا اللہ پاک قبول و منظور فرما یا اللہ پاک اس درود ابراہیمی دے صدقے نال سارے سب دے اوپر اپنا فضل و کرم عطا فرما یا اللہ پاک سانو صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما یا اللہ پاک سانو استقامت عطا فرما یا اللہ پاک سارے گھراں چ جڑیاں تمام پریشانیاں مصیبتاں دور فرما یا اللہ پاک اس درود پاک دے صدقے نال سانو ہر قسم دے حاسدین تو منافقین تو شر پسند ناصر تو ظاہری دشمنوں تو غیبی دشمنوں تو ساری حفاظت فرمائے اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العظيم.